گوادر ءَ کہ ہمے 32 روچ ءِ دھرنا دئیگ بیت، اے یک غیر معمولی چیزے ءَ، کس ءَ اے وڑیں چیز ساری ءَ نہ دیستگ ءَ۔ او اے دھرنا باز جہد ءَ اور محنت ءَ چہ رند دئیگ بیت۔ ہمے شروعاتی محنت کنوکانی توکا باز شما دھرنا ءَ دیت، بلے باز انچیں مردم بھی ہستیں کہ آ شما انگت تک نہ دیستگاں۔ او آیاں اے دھرنا ءِ واسطہ پشت ءَ، مطلب بیک گراؤنڈ ءَ سک باز محنت کتا۔ ہمے بیک گراؤنڈ ءَ محنت کنوکیں مردمانی توکا یکے اختر لال اے۔ اختر لال یک دکاندارے او سوشل ایکٹیوسٹے۔ اے قصہ اختر لال ئیگ ایں او آئی ءِ زبانی ایں کہ آ چون اے جہد ءِ حصہ بیت۔ بطور یک سوشل ایکٹیوسٹ جو سوشل میڈیا ءَ ما ہستیں سرگرم بیتگیں، ہر وہدا ما کار کتا۔ مطلب گوادر ءَ کجام بھی مسئلہ بیتا، کجام بھی ایشو بیتا، اشی بابت ءَ ما کار کتا۔ تو مطلب آپ ءِ مسئلہ بیتگاں، بجلی ءِ مسئلہ بیتگاں، ادا ہستیں اسپتالانی مسئلہ بیتگاں، کجام بھی ہستیں ادارہانی مسئلہ بیتگاں، تو مئے ہستیں یک میچورٹی بیتگ کہ ما ہستیں یک پیغامے بدییں قوم ءَ کہ قوم واقعی بزاں سرپد بہ بی کہ ادا کجام کجام مسئلہ آں۔ حل بیگ نہ بیگ آ خیر الگ یک مسئلہ اے، بلے ما وائرل کتگاں، پیش داشتگاں دنیا ءِ دیما۔ تقریباً پنچ شش ما سنگت ایں، و مئے یک واٹس اپ گروپ بھی ہستیں، و ساری مارا یک فیس بک گروپ بھی بیتا، بلے چیز وجہ چی آ ہستیں گروپ ہیک کنگ بیت و مشہوریں گروپ بیتا، مطلب جیسا کہ فیس بک توکا شاہین گروپ ایں و مئے ہستیں دومی نمبر ہستیں احساس و جذبات بیتا۔ احساس و جذبات ءَ یک بلاہیں نامے و بلاہیں کردے ادا کتا بیتا ہستیں پوریں بلوچستان توکا نہ، پوریں دنیا توکا۔ آئی ءِ ایڈمن کہ ما بیتگاں و دگہ مئے دو سے سنگت بیتگاں و مولانا مجاہد جو اللہ تعالیٰ آئی ءَ ہستیں صحت بداں جو بیمار ایں، آ مئے ہستیں دست راست مئے بیتا، مئے استاد ہم بیتا۔ او اے ما ہمائی کرا چی ہستیں، اے چیز ما سکتگاں اور ہستیں قوم ءِ واسطہ کمو کوشش کتا، مسئلہ و مسائل پیش داشتگاں۔ مئے گروپ رپورٹ کنگ بیت۔ اور رپورٹ کنگ ءَ چی بعد تو ما صوبہ چاریں، گروپ فیس بک ءَ چی گار ایں۔ چہ رپورٹ کہ بیتا آ دورا چہ ہر کسا کہ رپورٹ کتا تو فیس بک ءَ آئی ءَ ہستے بغیر وجہ چی، بغیر تئی جستا چی ڈائریکٹ آ ہستے ختم کتا۔ بعض مردم I D جیسا کہ منی وتی جندے I D دو رندا شتا بیتا۔ من اے یعنی جو میں استعمال کنگ ءَ یعنی سیمی I D منی۔ بازیں مسئلہ آنی وجہ چی نا رپورٹ کننت نی۔ واللہ بزاں بلے چون نا فیک I D والا چوشیں باز ہستاں۔ نیلاں کار کنگا۔ و انشاءاللہ مئے کوشش و ہستیں۔ ما 30 ستمبر دو جلسے بیتا، آئی ءَ چی ساری تر، تقریباً ماہے ساری تر۔ گڑا یک ہستیں ماجد بھائی ءَ تو مارا پیغام روان دات کہ شما ہستیں سوشل ایکٹیوسٹ ئے، شما بیایتاں۔ گڑا ما اتکیں، مارا مولانا ءَ بھی دعوت داتگا۔ ما نی نزانتگ کہ چی بیگ ایں۔ ما گوشت پروگرامے، میٹنگے، میٹنگ ما شو اٹینڈ کو، گڑا اے میٹنگ ءِ توکا ہمے بیت کہ ما اے وڑیں یک تحریکے چلائیناں، اے وڑیں مطلب یک پروگرامے منی ہستیں 30 ستمبر۔ ہمودا پدا مشورہ بیت، الجوہر اسکول ءِ گپ ایں، ہمودا۔ گڑا ہمودا ہستیں طے کنگ بیت، مشورہ کنگ بیت کہ اے انی مردم کم کاں، چدو گیشتر تر ہستیں مردم لوٹی، پدا مولانا ءَ گو کہ ما ہستیں میتگ میتگ ءَ دعوت دیاں۔ گڑا ہمیدا چی ما چارت اے مئے واسطہ یک کارے، یک بسمجھنا، ما وتی کار سمجھت، ما وتی یک فرضے سمجھت کہ بطور ہستیں اینگو آنگو تسگا چی تو ہمے تحریک ءِ توکا ہور بیگوں، تاکہ ایشی توکا پرچا درائیں مسئلہ ہوراں، کجام بھی اے ٹو زیڈ تک ہستیں اے تحریک ءِ توکا ہوراں۔ نی ایشی واسطہ تو اینگو آنگو تچگ ءِ ضرورت نہ ایں، ٹھیک ہے نا؟ نی ما ہمے تحریک ءِ ہرچ گپے بیتگاں، ہرچ شینے بیتگاں، جیڑے بیتگاں، ما ہستیں سوشل میڈیا ءَ شیئر کتگاں بیتگاں۔ اے ہمے محنت بیتگ کہ ما ہر ٹائم ءَ ایکٹیو بیتگیں۔ ایکٹیو ایشیں کہ مطلب کجام بھی جاگہ ءَ مطلب مولانا ءَ یک کالے داتا بیتا، پلان جاگہ مرچی پلان میتگا کارنر جلسہ ایں۔ تو ما ہستیں آئی ءِ کارنر جلسہ شیئر کتا بھی مرچی پلان جاگہ کارنر جلسہ ایں۔ تو اودا مردم بھی اتکگاں۔ مئے سوشل میڈیا وجہ چی پبلسٹی بیتا نا۔ تو مردم اتکگاں، اودا کہ مردم اتکگاں، پدا کارنر جلسہ بیتا، پدا آئی ویڈیو کہ مئے دستا کپتگاں، باز کارنر جلسہ خیر ما وت ہور بیتگاں، بذات خود او چیزے نہ ما ہور نہ بیتگاں، مصروفیت وجہ چی۔ تو آئی ءِ ویڈیو بھی ما ہستیں شیئر کتگاں، اے گروپ ءَ، آ گروپ ءَ، فیس بک ءَ، ادا اودا، مطلب کمو چو دیما آرتگاں۔ تو تحریر بھی لکھتا؟ تحریر ما تقریباً، تحریر ما باز لکھتا، بلے اودا خیر ما وتی نام نہ داتا بیتا، باز انچیں تحریر بیتگاں، خیر ما نام نہ داتگاں کہ اے مطلب من لکھتا۔ انچو ما روان داتگاں گروپانی، بازیں سنگتا پدا ہمے تحریر ہستیں، مختلف گروپاں روان داتگاں۔ او ما خیر ما نہ لوٹیں کہ مئے نام بہ بی، مئے ذمہ داری ہمیشیں کہ قوم ءَ یک کسیں ہما جو مسئلہ ہستاں آ حل بہ باں، حل بہ کوششیں مئے کامیابی ایں، مئے کامیابی ہمیشی توکیں بس۔ دھرنا اعلان استی تو چی، مطلب تو چی سوچت کہ دھرنا کامیاب بی نہ بی، چون بی تو؟ چیئے تو نوید بھائی، یقین تو بزان ہے، ما ایشی بارے وت سوچ و فکر بھی کت کہ مولانا یک دگہ بلائیں دھرنا داتا یا اور گوشتا تاریخی دھرنا کہ ما کو مردم برال انچو نئے، ما وتی منی سوچ ہمیں خیال بیتا کہ باید مردم بیایاں، بلے برے چون بی، برے چتو بی، نی ہمے شش و پنچ توکا بیتگے، مگو مردم زیادہ دلچسپی نہ دیاں، بلے الحمدللہ کہ دھرنا وہدے پہلا روچ کہ بیت، پدا دومی روچ، پدا سیمی روچ، ہمے نمونے لگاتار مسلسل مردمانی رش جوش من دیست را سک زیادہ بیت۔ تو ایشی توکا ہستے مئے جوش بھی بڑھت، مئے جذبہ بھی بڑھت کہ مردم گندے، پبلک تو گندے، تو اے و اے فطری گپے، یک انسان یا کجام بھی انسان یا مردمانی دیکھا دیکھی ہے تو یکی دومی ہے، اے جوش جذبہ زیادہ بڑھانا۔ تو مطلب ایشیں کہ مارا و انچو مئے وہم و گمانا بھی نہ بیتا کہ مطلب انچو کامیابی مارا رسی و مئے تحریکا و حق دو تحریکا، مطلب مولانا صاحب جو آئی ہستیں قیادتا کنگیں، انچو کامیابی مئے وہم و گمانا بھی نہ بیتا۔ بلے بس اللہ تعالی وتی فضل کرما چی ہمیں نمونہ جو ریلی بیتا، مطلب اے بھی مئے ہستیں سوچ و وہم و گمانا چی بھی ڈن بیتا کہ پوری دنیا ہستیں ایشی پذیرائی ملتا۔ تو مطلب ہر یک چیزے جو بیتگاں، 30 ستمبر جلسے تو بگرے یا تائے ریلی تو بگرے یا دھرنے بگرے، ہر چیزے یک وتی جاگہ یک تاریخی رقم کتگے۔ جو ہما مطلب ہما آں دے کہ صرف ہما کل مردمانی کہ ہما خوبصورتی ءَ پیش داری، بلے ہما آں دے کہ وتی دومی نیم کہ تو چارے، آ نیم اسے ظاہر نہ بیتا، بلے اے تحریک اسے آں دے کہ ہما دومی رخ بھی پیش داشتا کہ مطلب اصل حقیقت چی ایں۔ کہ دنیا تاکہ بزاں کہ واقعی بھی ادا مطلب اصل مسئلہ چی آں، مردم چنچو پریشانی توکا بیتگاں، چنچو تکلیفی توکا بیتگاں۔ نا، اے جو دراں ہستیں ہما گپ بیتگاں، جو قوم گپ بیتگاں، آ ہستیں جو مولانا پیش داشتگاں، آ پوری دنیا دیستگاں۔ او انٹرنیشنل میڈیا بیتا، تئی ہستیں لوکل میڈیا بیتا، تئی ہستیں پاکستان جو ہرچ میڈیا ہستاں، اشاں بھی تک نا کہ بالکل کوریج کتا بیتا۔ ٹھیک ہے نا، پاکستان ءِ مطلب ہمیچو چینل بیتگاں، اشاں بھی آخری ٹائم با کوریج کتا بیتا۔ و باقی انٹرنیشنل میڈیا مطلب وائس آف امریکہ ایں، تئی ہستیں ہند چی ایں، بی بی سی ایں، و دگہ دومی سیمی میڈیا بیتگاں، آیاں بھی ٹھیک ٹھاک کوریج کتا اور مئے واسطہ بھی یک باعث ہستیں خوشی ءِ گپے کہ مئے مسئلہ دیما شتگاں بیتگاں۔ اے جو 3 ماہ بیتا، جدوجہد بیتا، تو بگر شروع ءَ بگر تک ہستیں روچ مرچی، ایشی ءِ آثار باز استکگاں دیما۔ بالکل ما اے چیزا ما مطمئن آں اور ما اے بھی چیزا بھی مطمئن آں کہ ما ہستیں کامیاب بیتگیں۔ تو بسن ما یک حدے تک کامیاب بیتگیں۔ اور ما کسے اگر مئے چی خوشیں یا خوش نہیں، مارا گوں آ چیزا واسطہ نہیں۔ مستریں چیز وتی انسان ءِ دل ایں، وتی انسان ءِ ضمیر ایں کہ مئے ضمیر، مئے دل کہ خوشیں، بس ما دگہ چی لوٹیں۔ اے گپ یک میسجے ہما مردماں کہ بطور سوشل میڈیا ءَ ما وتی پیغام ہمے دئیگ لوٹاں کہ ہر یک مردمے، ہر یک نوجوانے، خاص کر نوجوانے کہ آ سوشل میڈیا استعمال کنگ ءَ ایں، تو آ گیش ءَ چہ گیش استیں وتی قوم ءِ، وتی استیں سرزمین ءِ، وتی استیں ملک ءِ بارے ءَ بسوچی۔ و چیا کجام بھی جاگہ مسئلہ یا چیزے یا ایشی ءَ استیں ہائی لائٹ بکن، ایشی ءَ وائرل بکن، تاکہ بلکہ بیت کن تئی ہمے یکیں پوسٹ یا چی یا تئی یکیں ویڈیو یا چی یا کہ تئی ہمے بحیثیت وائس، بعض مردم وائس کن، بلکہ تئی یک وائس یا چی آ مسئلہ حل بی۔ تو ایشی ءِ واسطہ یک بلائیں یک گپے۔ ما گوشیں سوشل میڈیا ءِ خاص کر سنگت ءَ ما گوشاں اے موبائل ایں جو منی دست ءَ ایں، ایشی ءَ استیں کارآمد وتی بہ بنائیں۔ اے تئی ہتھیار ایں۔ ایشی ءَ ہر وقت استیں پہ قوم ءِ واسطہ بلائی بسوچ۔ بس منی ہمے پیغام ایں۔